بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ گوادر سٹی نیوز چاروکاں، منا شریف ابراہیم، شما اے وھدی چارگا ات گوادر سٹی نیوز ءَ۔ مروچی حق دو تحریک بلوچستان ءِ نیمگا چہ یک بوٹ ریلی اسے کشگ بیگا انت تو اشانی ءِ مول ءُ متا ہمش انت کہ گوادر ءَ بگر تا اورماڑ ءَ کہ ساحل سمندر ءَ ٹرالرنگ ءِ ماپیا بیگا انت، چو چریشی ءِ سبب ءَ ماہیگانی نسل کشی بیگا انت۔ تو ہمے درگت ءَ مروچی اے ریلی ءِ مول مراد انت۔ تو شما بیائے مئے گوما ہمراہداری بکنے تو ما دیم ءَ ذمہ داران اے بابت ءَ جست کنیں کہ آیانی ہیال ءُ لیکہ چی انت ءُ چاراں کنے گوادر سٹی نیوز ءَ۔ گوادر تئی، گوادر منی، گوادر تئی، گوادر منی، گوادر تئی، گوادر منی۔ گوستگیں دو سئے سال ءَ کہ مئے یک جدوجہدے، یک تحریکے چلگا ایں۔ پوریں ساحل بلوچستان ءِ ماہیگیر جدوجہد کنگا ایں ظلم و جبر ءِ خلاف، ٹرالر مافیا ءِ خلاف کہ آئی ءَ مئے سمندر، مئے دریا تاراج کتا۔ دریا ءِ تہا بھی ڈاکواں مئے دریا، مئے روزگار تاراج کتا، دریا ڈن خشکی سرا بھی ظلم و جبر ءِ نظام ایں۔ 26 دسمبر ءَ طاقت ءِ بنیاد ءَ مئے احتجاج ٹرالر مافیا ءِ خلاف دبائینگ بی۔ او مرچی چیزے روچ ءَ پیسر اسلام آباد ءَ بھی ہمے ماہ ءَ سئے چار روچ ءَ ساری بھی یک پرامن احتجاجی ءِ سرا تشدد بیتا ڈاکٹر ماہ رنگ و آئی ءِ سنگت و ذمہ دارانی۔ مئے دوئیں حوالہ ءَ مرچی ماہیگیر ہستیں ٹرالر مافیا ءِ خلاف، 26 دسمبر ءِ ظلم و جبر ءِ خلاف اور 21 تاریخ دسمبر ءَ کہ اسلام آباد ءِ جبر ءِ خلاف مرچی مئے ریلی ایں۔ ما مزاحمت منائینگ ءَ، مئے ماہیگیر اسلام آباد ءَ ہما گوارانی سرا جبر بیتا، آئی خلاف بھی مرچی ما اے مئے احتجاج ایں۔ اور 26 تاریخ ءَ کہ مئے سرا جبر بیتا، ٹرالر مافیا خلاف بھی مرچی مئے احتجاج ایں۔ ما ادا یک مزاحمتی جو است ریلی کشگ ءَ ایں، یدار و کشتیانی۔ اے ریلی ءِ مول و مراد اش ایں کہ ما ماہیگیر، مئے ماہیگیر ذریعہ معاش دریا ایں، ما آئے روز دریا ءِ ٹرالر مافیانی شکار ایں۔ ہر وقت ءَ ما رئیں، کدی مئے ماہور ادا نیاں، کدی مئے کنڈیگ ادا نیاں، کدی مئے پنجرہ ادا نیاں۔ ہر وقت ءَ ما رئیں، ما استیں وام و شام کنیں، وتی ماہور و کاراں دیریں، ما دریا ءَ رئیں، ما استیں اشانی ظلم و جبر ءِ شکار ایں۔ ما 22 دسمبر ءَ یوم مزاحمت یکے و ہمیشی ءَ بنائینتا، دومی جو استیں اشی ءَ مئے دکی کہ مئے استیں اسلام آباد ءَ مئے بلوچ مات گوارانی لانگ مارچ ءِ سرا جو استیں ہما تشدد بیتا، یکے ما ماہیگیر آیانی گون اظہار یکجہتی ءَ بھی یوم مزاحمت بنائینگ ءَ ایں۔ و مئے یوم مزاحمت ہرچ ہما ظلم و جبر ءِ خلاف ایں۔ ما باقی جو استیں شہر و دیہات و ملک و مردماں اے پیغام دئیگ لوٹیں کہ ہر جاگہ ءَ ظلم و جبر بی، ما ماہیگیر آئی ءِ واسطہ سمندری تاوان و برزی تاوان ہرچ وقت ما آیانی گون تیار ایں۔ ما اے واسطہ مرچی پہلی بار استیں یا مزاحمت سمندر و بنائینگ ءَ ایں کہ ما ماہیگیر استیں، ما ہرچ ہما ظلم جبر مئے بلوچ مات گوارانی گون بئیگ ءَ ایں، ہمے رنگ ءَ مئے سرا بھی ظلم بئیگ ءَ ایں کہ ما ہر وقت ءَ دریا ءَ رئیں، مئے ذریعہ معاش، مئے زمین، مئے فیکٹری درست ہمے دریا ایں۔ ما ہر وقت ءَ دریا ءَ رئیں، مئے وتی دریا ءَ مئے ٹرالر مافیا ءِ خلاف لٹ وریں، ما زاہ وریں، ما بد و رد گوشگ بئیں و مارا جو استیں اے فشریز و میرین و ایم ایس این ایم ءَ ہچ تحفظ رسگا نہ ایں۔ بجائے کہ استیں مارا استیں تحفظ بھی دیاں، الٹا ہمایانی سہولت کار بنتگاں۔ جی، گوادر سٹی نیوز چاروکاں، انچوش کہ شما مردمانی ہیال و لیکہ گوش داشتاں تو ادا حق دو تحریک ءِ سربراہ مولانا ہدایت الرحمان ءِ گوشگ ہم ہمیش ات کہ مروچی ئیں ہر ریلی ءِ آ مول و مراد ہمیش ات کہ 26 دسمبر ءَ کہ مئے سرا یک کریک ڈاؤنے کنگ بیتا و آ وہدی بھی ہم مئے لوٹ ہمیش بیتگ انت کہ ٹرالرنگ ءِ مافیا ءِ مکمل خاتمہ کنگ بی و لاپتہ افراد آ بازیاب کنگ بہ بنت۔ آئی ءَ بھی ہمے ہم گوشگ ات کہ مروچیگیں ریلی ءِ یک مول مرادے بھی ہمیش ات کہ 20 کہ دسمبر ءَ یک لانگ مارچے، پر امن لانگ مارچے کہ آ کشگ بیتگ ات، ڈاکٹر ماہ رنگ بلوچ ءِ قیادت ءَ کہ آ اسلام آباد ءَ داخل بیتگ ات تو اودا ہم پولیس و آ دگہ نافذ کنوکیں ادارہاں کہ آیانی سرا بلا وجہ لاٹھی چارج کتگ ات تو آیانی سرا تشدد کنگ بیتگ اتنت تو بلا وجہ ایف I R ہم کنگ بوتگ اتنت۔ و نی شما منارا اجازت بدیتن گوں یک دگہ پروگرامے ءَ، اللہ ءِ باہوٹ ءَ۔